السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ اڄ سپرے کرویندے پئے انشاءاللہ باغ کوں۔ تے سپرے دا ناں ہے بولر، سن وے کمپنی دی ہے۔ اپݨا چوہدری شناخت صاحب ہوݨی، مدثر چوہدری صاحب ہوݨی آکھے بڑی زبردست قسم دی ہے سپرے ہے، انشاءاللہ اے مارو۔ پہلے ݙو سپرے کیتے سے، رزلٹ کوئی کائے نہیں۔ او ٻئی جا توں گھدی ہاسے سپرے، اوندا ناں اساں گھنݨا نہیں چاہندے، لیکن کوئی ݙو نمبر کمپنی آندی پئی ہے، پتہ نہیں ݙو نمبر سپرے آندے پئن، کوئی رزلٹ کائے نہیں۔ تیلا اونویں ہے، مکھی اونویں، سارا نظام اونویں۔ اے بولر مریندے پئے سن وے آلیاں دا۔ تے ٻئی جیڑھی دوائی اساں یوز کریندے پئے نا، اسیں کرونا ناں دی ہے، کرونا ناں ایندا ناں ہے سئیں، تاں اے وی سن وے آلیاں دی ہے۔ اے پاؤڈر ہے پیا، اے جیڑھا نا تقریباً چھی ٹینکیں دا اے پیکٹ ہے۔ تے 50 سی سی جیڑھا نا اسیں اے سٹݨی اساں انشاءاللہ۔ اڳتے ݙکھویندے ہیں، ایکوں نوزل کیڑھی لائی وے؟ او وݙے لائی پئے۔ دوستو تہاکوں بس ڄلدے ہیں باغ والے پاسے، تاں ٻہوں شدید قسم دا تیلا لڳا پئے۔ تہاکوں پوزیشن ݙکھویندے ہیں کہ ٻہوں زیادہ سارا نقصان تھئے امبیں دا۔ اساں اوں ویلے ݙو سپرے کیتے نا، اساں کہ وی چلو جیڑھا نا کوئی کور کر ویسن، لیکن انہیں سپرے بالکل کوئی کور نہیں کیتا، ساکوں کوئی فائدہ نہیں تھیا سئیں۔ تاں اے ٻوٹے دی پوزیشن ݙکھویندے ہیں تہاکوں، بالکل عجیب قسم دے تھی ڳئے۔ السلام علیکم۔ پوزیشن ݙکھویندے تہاکوں سئیں، اے تیلا اتنا شدید قسم دا لڳا پئے۔ اے ݙیکھو، اے تہاکوں مکھی وی نظر آندی پئی ہوسی۔ ایندا پریشر فل بݨاوݨے استاد جی، ڈبل ݙوہیں بٹن سٹو ایندے۔ ݙوہیں سٹے کھڑن۔ کھڑا ہے۔ ݙکھائے بند تاں نہیں اڳوں۔ السلام علیکم۔ جیوو اللہ بھاویں، گھا مکے کائے نا؟ کیا حال ہے سیٹھی؟ اچھا۔ ہاں۔ میں بوتل پلویندا پیا سر، انشاءاللہ کوئی مسئلہ کائے نہیں۔ اچھا۔ خیر مبارک، گھا مکݨ دی۔ جی ہاں، نبوئے والے پاسے مجید لکیا ودے۔ ماشاءاللہ، ایں پھیری باغ چنڳا پھلا پیا تہاݙا، نیبو وی چنڳے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ انشاءاللہ اللہ پاک تہاکوں روزی ݙیسی۔ بالکل صحیح۔ چنڳا باغ ہے، محنت کریندے وے، اللہ سئیں تہاکوں پھل ݙیسی چنڳا سئیں۔ جی ہاں، بالکل صحیح۔ انشاءاللہ۔ مجید خان کݙے لک ڳئے؟ مجید خان کیا ہیں؟ مجید، اے نبوئے چوری کریندا ودے توں؟ ہیں؟ پکڑو ایکوں۔ ہیں؟ نبوئے تاں ٹھیک پھلے پن، توں لکیا کیوں ودے؟ اے ساݙا دوست ہے مجید، تاں اے نیبو دے وچ لکیا ودے۔ صاحب، میں چیک کرݨا۔ اچھا، اچھا۔ توں پہلے ساکوں کھیسا ݙکھا، لکائی کھڑا توں، ہیں؟ ݙکھا ݙینے ہیں۔ اچھا، مجید چیک کرݨا ودے؟ جی، جی۔ اچھا، کیویں صحیح پھلے پن؟ انشاءاللہ، صحیح زبردست، ماشاءاللہ۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، چنڳا چائی پئے۔ جی ہاں، جی ہاں، بالکل صحیح۔ تے انہاں کوئی سپرے مریندے انشاءاللہ۔ پچھلے تقریباً ݙیڈھ ہفتہ پہلے ݙکھایا سے تہاکوں۔ نبوئے the position ہݨ انہاں کولوں ٻہوں بہتر تھی ڳئی ہے، زبردست ہݨ موٹے تھی ہن۔ اے تہاکوں ݙکھویندے سے۔ اے نظر آندے پئے ہوسن۔ ہݨ بڑی بہتری تھی ڳئی سے۔ تاں اڄ وپاری وی آوݨن ݙیکھݨ انہاں کوں۔ انہاں کوں ݙکھویسوں انشاءاللہ بھئی کیا ریٹ لیندن۔ ایں تقریباً پہلی دفعہ سیل کریندے پئے نیبو۔ انہاں کولوں پہلے تے اپݨا حق ہمسائے، یار دوست، اساں آپ یوز کریندے ہاسے۔ باقی وی اے اپݨے دوست جیڑھا نا اسیں یوز کریندے ہن، اساں وی کریندے ہاسے، کہیں کوں رکیندے کائنا سے، لیکن ہݨ ایں سال دوستیں مشورہ ݙتے کہ انہاں کوں سیل کرو، تاں اللہ دے حکم نال اے زبردست پوزیشن اچ ہن، ہݨ سیل وی کریندے ہیں انہاں کوں۔ چلو، انکم دا نظام بݨ ڳئے ہک۔ دوستو، جوں جوں گرمی ودھدی آندی ہے نا، تاں نیبو دا استعمال وی ڈھیر کرو، اللہ دے بندے۔ نیبو تاں ایویں سمجھو گرمیاں اچ چس چا ویندن۔ اے تہاکوں ݙکھویندے سئیں۔ اے نظر آندے پئے ہوسن۔ تقریباً 120 ٻوٹا ہے دوستو۔ تاں سارے ایویں پھلے پن، اللہ دا شکر ہے، او جو زبردست پھلے پن۔ تمام دوستاں دے وی ایویں پھلے پئے ہوسن، لیکن میکوں لڳدے کہ سارے ٻوٹے کوئی ایں سال زیادہ ہی پھل ڳئے۔ اڄ گھاہ وی مک ڳئے انشاءاللہ، ایندے بعد ایکوں ہل شل مرا کے اللہ دے حکم نال پچھے ایندے جوار کاشت کریسوں۔ پرلے پاسے جیڑھی زمین فارغ نظر آندی پئی ہے، اوندے وچ کوئی چاول وغیرہ لیسوں۔ ہک دوست کوں سپرے تے لایا ہوئے۔